واجہ دیما یک سوال، سوال اش انت کہ وراثت جو استیں تقسیم بارہ ہیں۔ یکے جست کتا کہ محترم اے گپا بگو کہ یک مرد، یک جو استیں پیرکے نواسہ زندگیں، بلے آ جو استیں نواسہ پت وفات بوتا۔ تو پیرک جائیداد چے آ نواسہ را چون کشک دیگ بیت؟ جی محترم، ادا اگر پیرک زندگیں۔ پیرک وفات بوتا۔ چک ساری وفات بوتا رندا۔ بچک پتا چے بعد۔ بچک پتا چے ساری وفات بوتا۔ ساری۔ پت رندا وفات بوتا نا؟ ہاں۔ چک چے پتا ساری وفات بوتا۔ پتا بلے دگہ چک ہا۔ ہستیں جی ہاں۔ پتا دگہ چک ہا۔ اے چک کہ ساری وفات بوتا، تو اے چک ءِ چکاں چہ پیرک ءِ مالا مال نہ رسی۔ اگر ساری وفات بوتا۔ اگر ساری وفات بوتا۔ اچھا۔ سمجھے نا؟ پیرک وفات چہ ساری۔ پیرک وفات ساری۔ جی۔ اگر پیرک سمجھے نا 2 گھنٹے یا ساری وفات بو، رندا اے چک وفات بو، اے چک ءِ مال رسی، چکا رسی، پدا اے چک ءِ مال ہما چکاں رسن۔ سمجھا؟ جی۔ مثلاً یک پتے ہو بیماریں، ہاں۔ سمجھے نا؟ آئی چک بیمار۔ چک بیماریں۔ پت نام کریم بخش کے، ہاں۔ چک نام اللہ بخش ہیں۔ جی۔ سمجھے نا؟ پت کریم بخش 5-6 گھنٹہ ساری وفات بو۔ جی۔ سمجھے نا؟ اللہ بخش کا آئی چکیں کریم بخش کی آ 7-8 گھنٹے رند وفات بو۔ وراثت حصہ یا۔ اے چکا وراثت حصہ بلے وفات بو۔ جی۔ بلے پتا چے رند وفات بو، پت ساری وفات بو۔ تو نو ایشی اللہ بخش کی چکا نا پدا چما کریم بخش کی مال کے آیا، اللہ بخش کا چہ کریم بخش کے رسی گوں، پدا ہمیں کریم بخش کی مال حصہ آئی چکان رسی۔ نواسگان رسی۔ نماسگان رسی۔ جی ہاں۔ پرچہ کہ آئی وفاتی تک پتے گا اے چک زندگ بوتا، رندا وفات بو۔ جی۔ بلے اگر اللہ بخش ساری وفات بو، چہ پتا ساری وفات بو، پتا دگہ چک ہست، تو نو اے چکانا چہ پت مالا مال نرسی، الا ناکو وت اگر آئی دیانگوں آ دگہ چیزے۔ ہما ناکو ہستاں یا ترو وغیرہ ہستاں، اوشاں مئے برازت کا ما چہ وتا چیزے دینگوں، سمجھن آ دگہ چیزے، بلے شرعاً وقتے کہ آئی دگہ چک ہا، اے چک نماسگاں کہ پت ساری وفات بوتا، آنا چو اے جنک سرا وجہ ہمیں قانونی۔ جنک کے چکے گا؟ جی ہاں، جنک چکے گا۔ وجہ گڑا پدا اے کہ وفات بوتن نو پت سارے وفات بو چک رندا چو آئی جیسے مالا چہ کیت ہیں حصہ۔ پدا گڑا یک بچکے حصہ نواسگان رسی؟ جی، ہما حصہ ہیں۔ ہاں۔ ہما چک کے حصہ خرچہ چک یا کے رسی۔ صرف حصہ ہیں۔ جی، آپ پدا ہما چکان رسی۔ چک چاہے بچکے چاہے جنکے۔ جی ہاں۔ اچھا، ٹھیک ہے۔ جی۔